السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ہے؟ میݙا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میݙے یوٹیوب چینل آپ کا ولاگر۔ جیویں کہ اڄ دی ولاگ شروع کرینے، جیویں کہ ݙیہدے پئے سو اے وچھا ٻیٹھے تھیا، ایکوں اساں قربانی واسطے گھدے سے۔ اے قربانی دا جانور ہے ساݙا، اے وچھا ہے پیا، ایکوں ہݨ گھندے ویندے پئے ہیں قربانی واسطے۔ تے ایکوں یعنی کہ گھدے سے ہفتہ پہلے تاکہ اساں آپ کول رکھوں، ایکوں ذریعے ہک پال گھنوں۔ اے جیویں کہ اے ݙیہدے پئے سو چٹا ماشاءاللہ گدرا وچھا ہے، بڑا ہی خوبصورت تے شہری وچھا ہے، یعنی کہ جیویں شہر والے چاہنے ہوندن اونویں وچھا ہے، چٹا ہے تے بڑا ہی خوبصورت وچھا ہے۔ تے اساں ہݨ ایکوں کھول ویسوں آپ تے ایندے اچ بھاݨے اچ اتھاں ونڄ تے ٻدھیسوں تے اتھاں گھاہ شاہ گھتیسوں۔ تے مالک ایندا آندا پئے، مالک کھول تے ݙیسی۔ تے ہݨ اے مالک آ ڳئے، اے کھلیندا پئے مالک اوندا۔ تے اے میݙا سوتر میݙے رلے ودا ہئی تے او ہݨ گھندے ویندا پئے وچھے کوں۔ تے اے ہݨ اساں گھندے ویندے پئے تے اے اتھاں کراں ہݨ گھندے آ ڳئے تے اے ٻیر دے تلے ٻدھ ݙتے سے تاکہ اے چھاں تلے ٻدھ ݙتے سے، ساݙے بھاݨے اچ پڄ آئے۔ تے اڳاں ول تہاکوں ہݨ عید آسی تے ہوں ݙکھیسوں۔ اے ݙیکھ سڳدے کہ میݙا اے سوتر کھڑے تھیا رلے میݙے۔ تے اے ہے میݙا سوتر کھڑے، جیویں کہ اے ݙیکھ سڳدے وے۔ تے اے وچھا کھڑے تھیا۔ جیویں کہ اے ݙیکھ سڳدے وچھا وی کھڑے تھیا۔ ایکوں ہݨ کھواوݨے پلاوݨے، جیڑھے کھویسوں پلیسوں ہوندی تہاکوں ولاگ بݨا تے ݙکھیساں۔ تے اوکے، خدا حافظ، نیکسٹ ویڈیو اچ ملسوں۔ تے تساں اے ݙیکھ سڳدے بڑا خوبصورت وچھا ہے۔ اوکے، خدا حافظ، نیکسٹ ویڈیو اچ ملسوں۔